ماہر قانون دان جناب فریاد خان ہیروی، جنہاں نے جدید سرائیکی غزل کوں امر کر ݙتے۔ آؤ اساں انہاں کنے انہاں دی غزل سݨدے ہیں۔ جی سر۔ مشتاق خان عرض کیتے، او آہدے اسمان تے پنسل چا کے آ۔ واہ۔ میں اوندے اسمان تے تونسہ لکھدا پیاں۔ ہائے ہائے۔ او آہدے اسمان تے پنسل چا کے آ۔ واہ۔ میں اوندے اسمان تے تونسہ لکھدا پیاں۔ تھاں منجیندی دھی لو چنی گھن آیاں۔ ہائے۔ کچرا چݨدے ٻال دا بستہ لکھدا پیاں۔ ہوئے ہوئے۔ تھاں منجیندی دھی لو چنی گھن آیاں۔ کچرا چݨدے ٻال لو بستہ لکھدا پیاں۔ اور اوں آکھیا ہا حرف کݙاہیں نی رک سڳدے۔ یاد آویس تاں سئیں دا وعدہ لکھدا پیاں۔ واہ۔ اوں آکھیا ہا حرف کݙاہیں نی رک سڳدے۔ واہ۔ یاد آویس تاں سئیں دا وعدہ لکھدا پیاں۔ اور اپݨے شہر دے ٻارے میݙا ہاں کڈھدن۔ واہ۔ اوندے شہر دا پکا پردہ لکھدا پیاں۔ اپݨے شہر دے ٻارے میݙا ہاں کڈھدن۔ اوندے شہر دا پکا پردہ لکھدا پیاں۔ پاڳل ہاں یا پیار اچ ایویں تھی ویندے۔ سجدے وچ ہک ذات کوں کعبہ لکھدا پیاں۔ واہ، واہ۔ پاڳل ہاں یا پیار اچ ایویں تھی ویندے۔ سجدے وچ ہک ذات کوں کعبہ لکھدا پیاں۔ میں ٻی ہک غزل عرض کرینداں۔ اساݙا رڄ نہیں تھیندا ٻی غزل دے بغیر۔ میں ہک ٻی غزل عرض کرینداں۔ اچھا، میں ڳول گھناں۔ جی۔ مشتاق خان۔ جی، جی۔ مر ڳئی مخلوق دا ماتم نہ کر۔ مر ڳئی مخلوق دا ماتم نہ کر۔ نہ کر۔ واہ۔ ہݨ اے چکرن اے ݙسا مخلوق کوں۔ واہ۔ مر ڳئی مخلوق دا ماتم نہ کر۔ ہݨ اے چکرن اے ݙسا مخلوق کوں۔ واہ۔ اور میں ہݨ غزل دے ݙو ترے شعر سݨوینداں مشتاق خان۔ جی، جی۔ تیݙا چلوں میݙا سمندر ہے۔ واہ۔ وچ سمندر دے لہہ ڳیاں ہݨ ٻس۔ واہ۔ تیݙا چلوں میݙا سمندر ہے۔ وچ سمندر دے لہہ ڳیاں ہݨ ٻس۔ دار ہے میݙے شجرے دا پوکھا، نال پھاسی دے ٹھہہ ڳیاں ہݨ ٻس۔ ہائے۔ دار ہے میݙے شجرے دا پوکھا، نال پھاسی دے ٹھہہ ڳیاں ہݨ ٻس۔ زخم تیݙا ہا چم کے کھا چھوڑے، جبر تیݙے کوں سہہ ڳیاں ہݨ ٻس۔ ٻس۔ زخم تیݙا ہا چم کے کھا چھوڑے، جبر تیݙے کوں سہہ ڳیاں ہݨ ٻس۔ اوندا اسمان ڈھاندے ڈھہہ پووے۔ واہ۔ اپݨی مٹی تے ٻہہ ڳیاں ہݨ ٻس۔ واہ۔ اوندا اسمان ڈھاندے ڈھہہ پووے۔ واہ۔ اپݨی مٹی تے ٻہہ ڳیاں ہݨ ٻس۔ واہ۔ اور میں کہیں استان دا مجاور نئیں، نال وسوں دے رہ ڳیاں ہݨ ٻس۔ میں کہیں استان دا مجاور نئیں، نال وسوں دے رہ ڳیاں ہݨ ٻس۔ تیݙا چلوں میݙا سمندر ہے، وچ سمندر دے لہہ ڳیاں ہݨ ٻس۔ مشتاق خان، thank you very much. مہربانی، مہربانی۔ عدالت تشریف گھن آئے ہو۔ شکریہ۔ ساݙی کچہری کوں رونق بخشی وے، تہاݙا اے فیض جاری رہوے، تساں الیندے رہو، تہاݙا چینل برقرار رہوے، تساں حق دی ڳالھ ڈنکے دی چوٹ تے کریندے رہو۔ Thank you very much. مہربانی، مہربانی۔